ايري مع اردمي تتر ايرت على المطاري ايري معات ايري. هات احكامك. ايري معات ايري يا ابو الايه. شو بدك؟ هات احكامك يلا. يا ابو الايري معات ايري. معي عندي فيري. ايش بدك؟ الطلين ايري ببودة وبحنوتة تي ترفدينه هيك. افرط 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 طلب بودة وته. الحكم الثاني. ديطرة. ايش؟ عداوي عداوي تبرد عداوي تودف ترفد عداوي. ما اودف انا، هذا احكام وانا جالسه. ايه دالت لا تحركين المدط دالت بتعرتيه. فشرت هذا انت تسويها الحكم. مو اعدام عدالت. لا لا لا، اعطيني احكام محترمه يا صالح. دالت معات معدون؟ عندي. ارفدي هاي تبايتي عطريت ارفدي راته تلو تبايتي بالمعدوم. والثالث؟ بارد تبى تحرتيهن. لا لا لا، جيب احكام زي البشر قسما بالله لا انزل. هات احكام زي البشر.